اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ سب توں پہلے تمام بھراواں کوں میری طرف السلام علیکم۔ امید کرنا تساں سارے بھرا ٹھیک ٹھاک خیر و عافیت نال ہوسو۔ میں تہاݙا آپ the host Ahmar الطاف تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل چلتا پھرتا شہزادہ۔ اچھا ویور، کجھ نا ساݙے کول مسٹیک تھئی ہے۔ مسٹیک اے تھئی ہے کہ او تیرے تے لال منگنی ہئی، اوکوں اساں کراوݨا ہئی یلو۔ اے کہ اساں ایرے لائی کھڑے نا، اے ریڈ کلر دے نا، اے ٹکلیاں، اے لائٹ دے وچ نہ ٻلدن۔ تے اوندا کلر لال ہئی تے اے وی لال ہن تے ایں حساب نال نا اوکوں اساں ہݨ پیلا پئے کرینے، کیونکہ لال دے نال لال ہووے نا تاں ول او نظر نہیں آندی۔ استاد جیڑھا ہے چمک پٹی والا ماشاءاللہ کوشش وچ فل ہے کہ اڄ سارا کم جیڑھا ہے نا او کمپلیٹ کرا ݙیوے الحمدللہ۔ امید ݙاڈھی ہے انشاءاللہ۔ کم تقریباً سارا جیڑھا نا مک ویسی اڄ۔ باقی اے ریم ہے پئے۔ اسیں کل تک ݙسایا بھی ہے کہ نا، جیڑھے چوک میں تے سٹکاں آندیاں پئین نا، او اے سٹکاں آیاں ہن، رات لیٹ آیاں ہن تے ول شب رات ہووݨ دے نال نا ول پہنچا نہیں سڳے اساں، کیونکہ مارکیٹ تے ویسے بند تھی ڳئی۔ اساں ہی رہݨ وال انہاں گلاری رکھی ڳیا سی۔ اساں آکھے واپس آ تے نا، کل انشاءاللہ اساں رہݨ چا گھنسوں۔ جد تک میں نہ بولاں، تد تک تہانوں اثر نہیں ہوندا۔ ہاں ویور، اے کم تاں جیڑھا ہے نا، او تھیندا پئے۔ تے ڄلدے ہیں پوشش والے کول۔ کجھ اوندا وی کم جیڑھا ہے نا، تھوڑا جیہا رہندا پیا ہے۔ ہاں ویور، اڄ ہوا وی کافی ساری چلی کھڑی ہے۔ موسم جیڑھا ہے نا، اڄ ٻہوں خراب بݨا کھڑے۔ ماشاءاللہ، الحمدللہ، اڄ روزہ وی ہے آپاں کوں۔ اللہ تعالیٰ جیڑھا ہے نا، موسم وی بہترین کیتی کھڑے۔ سال اچ ہک واری آندی شب رات۔ ہاں جی ویور، سٹیئرنگ ہݨ بݨدا پیا ویسی۔ اچھا، ویسے ڳالھ ہی بندہ بڑا تیز تیز کریندے۔ تے کم جیڑھا ہے نا بندے دا ٻہوں سلو ہے، ٻہوں ہی سلو ہے، نہایت ہی سلو ہے۔ ڳالھ نہیں کریندا، چار ݙینہہ دے وچ میں جیڑھا نا کلیئر کر ݙیساں ہر شے، یہ، وہ، فلانا، فلانا۔ اڄ میرے خیال میکسیمم چھی جیہاڑے میں، چھی جیہاڑے، ست جیہاڑے میں ہوئے۔ تے کم ایہو تھیا پیا، سٹیئرنگ کمپلیٹ نہیں تھیا۔ اے سٹیئرنگ اتر ویسی۔ اے جھالر۔ چلو سر، دیکھیں کتنے ٹائم۔